عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت هو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الله وعلى آل سيدنا محمد اللهم صل سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا আল্লাহ তুমি দয়া করা নসিব করা মদিনা নবীজিকে না দেখিয়া কবরেতে নিও না আল্লাহুম্মা সাল্লি مولانا محمد وعلى آل سيدنا مولانا الله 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 لا إله إلا هو الله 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 لا إله رحمة للعالمين نبي أشلي था আসন সবাই ইয়া সালাম জানাই নবী যে আল্লাহ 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 লা ইলাহা يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله حبيبي سيدي يا رسول الله ويا حبيب الله نبي جي مدينة غيته সব কিছুই পারেন দেখিতে মোদের লাশ কবরে রাখিলে লইবেন গো আপন কোলে ইয়া নবী সালাম ইয়া রাসূল সালাম ইয়া হাবিব يا صلاة الله شهيد کربلا حسین مجتبی بے قصے دست قربات پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بج میں ہدایت پہلا غوث اعظم امام التقی
بنوں کا غوث اعظم امام تو کا بنوں کا جلوائے شان قدرت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بج میں ہدایت چغرابی سری کوٹی آقتی ابشا سیدی مرشد قبلہ طاہر شاہ زینت قادریات پہ لا او سلام مصطفیٰ جان رحمت پہ لام شمع بج میں ہدایت پہلا سیدی مرشدی قبل صابر شاہ رونق اہل سنت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بج میں ہدایت پہلا ڈال دی قلبوں میں عظمت مصطفیٰ حکمت اعلیٰ حضرات پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا او سلام شمع بج میں ہدایت پہلا سیدی حضرات قبلہ عبید الجلیل امام اہل سنت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا لام شمع بج میں ہدایت پہلا جن کے ہر گھر آدھا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہلا او سلام مصطفیٰ جان رحمت پہلا لام شمع بج میں ہدایت پہلا یا الہی صدقہ آل رسول یا سلامی آج جانا ہو قبل مدینہ کے چاند ہزاروں سلام مدینہ کے چاند لاکھوں سلام مدینہ کے چاند کروڑوں سلام مدینہ کے چاند بہدو سلام بلغ العلا সাল্লু আলাইহি ওয়া আলিহি। সম্মানিত মুসলিম کرام, আমাদের মাঝে একজন মৃত ব্যক্তির লাশ আসে, মৃত ব্যক্তি পুরুষ। তো আমরা আগে জানাজার নামাজটা আদায় করে মোনাজাত দেব। সকালে একটু আমরা দাঁড়িয়ে যাই কাতারবদ্ধ হয়ে।